والصلاة والسلام على أشرف المرسلين. عشية مناقشة القضية الصحراوية في مجلس الأمن، وطبعا بالتنسيق مع شبكة الصحفيين الداعمين للقضية الصحراوية وجريدة المجاهد، ارتأينا أن نقف وقفة تضامنية رمزية مع القضية الصحراوية. وطبعا يشرفنا كثيرا أن يحضر معنا وجه دبلوماسي وناشط سياسي سي عبد العزيز رحابي، أولا لتنشيط هذا اللقاء بمداخلة في الموضوع، ثم راح يكون سي مصطفى عيد موهوب اللي هو رئيس شبكة الصحفيين الجزائريين المساندين للقضية الصحراوية، ثم تكون مداخلات لبعض الباحثين في القضية الصحراوية اللي راح يقدمهم صديقنا أخونا سي مصطفى عيد موهوب. وبداية نصت وإياكم إلى فاتح الكتاب ترحم على أرواح شهدائنا الأبرار وأرواح شهداء الثورة الصحراوية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. صدق الله العظيم. وأحيل الكلمة مباشرة إلى الأخ مصطفى عيد موهوب لربما أرحب بالحضور الكريم. ارتقينا في شبكة الصحفيين الجزائريين الداعمين للقضية الصحراوية أن نقف اليوم، وهي في الحقيقة وقفة لنجدد التضامن مع الشعب الصحراوي في ظل ظرف تعيشه الجزائر، ظرف استثنائي. هذا الظرف تتبعه حركة شعبية عارمة مطالبة بالحريات، مطالبة بالديمقراطية، ومطالبة بتحقيق العدالة. ونعتبر أن القضايا العادلة كالقضية الصحراوية وبين القضايا العادلة في العالم هي في صميم النضالات الجزائرية منذ نجم شمال إفريقيا، المرتبطة بالاستقلال الوطني وبالحرية. وبالتالي في هذا الإطار أردنا أن نذكر أنه لا يمكن أن نطالب بالحريات لنفسنا بدون أن نطالبها للآخرين، وخصوصا الشعوب التي لا زالت تعيش تحت نير الاستعمار كالشعب الصحراوي. إذن في هذا المجال ارتأينا أن نقف اليوم لنذكر هكذا ثوابت لدى الشعب الجزائري، وهي ثوابت المتعلقة بالحريات، بالديمقراطية وبالاستقلال وبالسيادة. ومن أجل تنشيط هذه الوقفة إذن معنا الدبلوماسي الجزائري المعروف سي رحابي ليعطينا إضاءة حول ما تعيشه القضية الصحراوية اليوم عشية اجتماع المجلس الأمن، وكذلك ما تعرفه القضية يعني في مجال يعني المفاوضات الحاصلة تحت يعني
إشراف الممثل الخاص للأمين العام للأمم المتحدة وهو هورست كولر. وبعده ستكون مداخلة للدكتور يحيى الزبير اللي عنده يعني تدخلات كثيرة حول القضية الصحراوية، ومعروف كذلك بتحاليله في المسألة هذه بالذات. وهناك كذلك تدخل للأستاذ كاتب وهو أستاذ في الجامعة الجزائرية ليعطينا يعني إضاءة حول علاقة الأمم المتحدة بالقضية الصحراوية منذ البداية إلى يومنا هذا. ويعني ستكون هناك مداخلة أخرى لممثل المجتمع المدني المتضامن مع القضية الصحراوية، وهو معروف يعني قدم الكثير من أجل يعني القضية، وهو سي محرز العماري. ويعني ونرحب بالجميع هنا، يعني برلمانيين، ممثلين عن اللجنة الوطنية لحقوق الإنسان، صحفيين، صحراويين موجودين اليوم معنا. مرحبا بكم في هذه الوقفة. ونعطي الكلمة للأستاذ رحابي. تفضل. شكرا تلميذ. بسم الله الرحمن الرحيم. أولا الشكر الجزيل على هذه الدعوة. يعني عندي مدة كبيرة ما كانش عندي نشاط في القضية الصحراوية بسبب هذه الهبة الشعبية اللي تعيشها الجزائر. الجزائر مش تعيش ظروف عادية، وانتم تعرفوا ان هوية الدبلوماسية دائما تتأثر بما يجري في الداخل. هذا مبدأ تاريخيا مقر به، والناس كل تقبل ان طبيعة النظام الداخلي تأثر كثير على السياسة الخارجية مهما كانت. بعد السياسة الأمريكية قد تتغير بعد 20 أو 30 سنة عندما تكون السكان الأصليين من أمريكا اللاتينية أو السود يكونوا الأغلبية. أكيد ستتغير، وبالتالي طبيعة النظام دائما تتغير عندما السياسة الخارجية تتغير شيئا ما، عندما تتغير السياسة الداخلية. وهذا موجود في تاريخنا، في هويتنا الدبلوماسية. مجيء شادي بن جديد تغير، كان منعرج كبير في السياسة الخارجية. التوازن بين الشرق والغرب هذا كان منعرج تاريخي في السياسة الخارجية، مع أن احنا كثير ما ننتبهولوش، مع أنه كان أساسي في هوية الدبلوماسية الجزائرية من الثمانينات. التحالفات كذلك قد تتغير بحكم مواقف ساعات بعض الأحيان الشخصية للرؤساء، ولكن ما هو حقيقة مهيكل، ما هو ثابت في السياسة الخارجية هي مؤازرة قضايا التحرر في العالم. هذه معروفة داخلة في الهوية تاعنا. في أغلب الأحيان وأكثر من مرة الناس يقولوا لك وعلاش تأييدكم غير مشروط للصحراويين أو للفلسطينيين غير مشروط. هذا لأن ما دام الدبلوماسية توازنات من المفروض ما يكونش غير مشروط، ولكن هذا راجع الهوية تاعنا. كل واحد عنده الهوية تاعه. الهوية هي اللي تحكم في السياسة الخارجية، ما تحكمش فيها المصالح فقط، ما تحكمش فيها المبادئ فقط، تحكم الهوية. التاريخ يحكم، عنده دور مميز. ففي الظرف الحالي أنا أود أن أحكي على خاصة على الظرف الحالي والعلاقة تاعه بالقضية الصحراوية، ثم شوية مجلس الأمن، لأن كل مرة الجزائر تعيش أزمة داخلية جيراننا والحلفاء تاعهم يراهنوا على إضعاف الجزائر أو تراجع الموقف الجزائري من القضايا الأساسية في السياسة الخارجية. هذه حصلت في سنوات العنف السياسي والأمني اللي عشناه في التسعينات، عندما كثير من الدول راهنت على تراجع الموقف الجزائري فيما يخص القضية الجزائرية. كثير من الدول كذلك ساومت الجزائر في القضية الصحراوية آنذاك، ولكن مهما كانت حدة المشاكل الداخلية تاعنا بقينا متمسكين بموقفنا المبدئي.
كثير الناس يلومونا يقولوا أنتم ما كمش براغماتيين، تعرفوش تتعاملوا مع الحقائق. أنتم ما تعرفوا البراغماتية الغربية وين وصلتنا، في أغلب الأحيان توصل للحروب أو توصل لانهيار الأنظمة. يعني خاصة أن البراغماتية تاعهم هذيك تكيل دائما بمكيالين، هذه البراغماتية يطلبوها منا ولكن ما يطبقوهاش في المشرق، في الشرق الأوسط، في القضية الفلسطينية. فبالتالي أعتقد أن كل من راهن على أن الجزائر ستتراجع في التأييد تاعها للقضية الصحراوية في التسعينات، واللي راهن اليوم هذه موجودة، هذه حقيقة كذا، هذه طبيعة العلاقات الدولية. اللي راهن اليوم على أن الجزائر ستتراجع في التأييد تاعها القضية الصحراوية على أساس أنها عندها مشاكل داخلية، على أساس أنها عندها أولويات، ما يعرفش مليح تاريخ الهوية تاع الدبلوماسية السياسة الخارجية الجزائرية. ثم علاقتها بالوضع الحالي أن الجزائر ديمقراطية، يعني احنا الآن نحاولوا نخرجوا من نظام غير ديمقراطي باش ندخلوا في نظام ديمقراطي. المخاض صعب، يتطلب وقت، يتطلب تضحيات، يتطلب تنازلات، يتطلب روح مرتفعة من المسؤولية، ولكن هذا الرهان مهم لأن المواطنات تولي تلعب دور فيه أساسي. فبالتالي يبقى الموقف الرسمي من القضايا السياسة الخارجية يولي يتكى على المواطنة، يتكى على الشعب أساسا، مش موقف حكومي فقط. فبالتالي هذا الرهان الديمقراطي في اعتقادي الشخصي قد يقوي من الإجماع الوطني حول السياسة الداخلية، السياسة الدفاعية والسياسة الخارجية. وهذا مهم كثير، مهم في الظرف الحالي أن نحافظ على الإجماع الوطني حول السياسة الخارجية والسياسة الدفاعية. وهذا العلاقة، هذه الصلة القوية بيناتهم الاثنين تقوى في النظام الديمقراطي، لأن تبقى القرارات تاع السياسة الخارجية مش قرارات الحكومة فقط معزولة على المجتمع، تبقى تعبر كذلك على حقيقة الرأي العام داخل المجتمع الجزائري، تكون عندها قوة. تعرفوا عندما تتعاملوا كثير مع الغرب كل مرة تقول له علاش عندك الموقف هذاك، يقول لك عندي رأي عام. احنا ثاني عندنا رأي عام، وهذه حقيقة تاريخية الآن في الجزائر. عندنا رأي عام الآن قوي يقيس لكل شيء ويحب يكون طرف في كل شيء ويحب يعطي رأيه، ولكن هذه في آن واحد تعطي شرعية للسياسة الخارجية، تعطي قوة للسياسة الخارجية. أعتقد أن الناس اللي تراهن على إضعاف الجزائر في مواقفها السياسية في الظرف الحالي انتقلت كثير، لأنها ما تعرفش حقيقة من تاريخ الدبلوماسية السياسية. وفكرك بهذه بمحضر في التسعينات عندما حاول المغرب يساومنا في قضية أمنية مع موقفنا من الصحراء الغربية، هذه موجودة وشهود مازالوا حيين لا يطول لهم في العمر. ثم كاين إشكال ثاني للأسف يسوق له كثير في الرأي العام، في وسائل الإعلام وحتى عند المثقفين، عند الثينك تانكس، نسمع كثير من الناس تقول أن القضية الصحراوية هي التي تعرقل بناء صرح المغرب العربي. أنا عندي ملاحظات كملاحظ خارج، أنا خارج الشبكة الدبلوماسية منذ 20 سنة، فبالتالي عندي قراءتي الشخصية وعندي كذلك شهادات كدبلوماسي. بناء اتحاد المغرب العربي كان على أساس اتفاق استراتيجي بين كل الأطراف قبل مراكش في زرادة، على أساس أن بناء المغرب قد يساعد في حل القضية الصحراوية، لأن القضية الصحراوية موجودة منذ 75 واتحاد المغرب العربي 88. فبالتالي هي جاءت قبل اتحاد المغرب. الدليل على ذلك أن جلالة الملك آنذاك استقبل وفد كان فيه ناس، واحد مات وكان فيه الرئيس الحالي إبراهيم غالي، وفد من الصحراويين. على هذا الأساس
أن خليه نبنيو الاتحاد المغاربي لأنه قد يساعد في حل المشكل تاع الصحراء الغربية، ويسوق في آن واحد، تسوق مغالطة كبيرة تلقاها عند تقريبا كل الصحف الغربية، أن القضية الصحراوية هي السبب في انعدام بناء هذا الاتحاد المغربي. هذه مغالطة تاريخية حقيقة، مغالطة تاريخية. ثم حتى الاتحاد المغربي ليس لدينا أي مسؤولية في المشاكل اللي عنده في المسار تاعو، توقف بطلب من المغرب مش بطلب من الجزائر، والدليل على ذلك الجزائر مضات 90% أو 95% من الاتفاقيات كانت في اتحاد المغرب العربي، والمغرب مضى فقط 30%. وهناك كذلك حقيقة سياسية أن احنا الجزائريين متمسكين كثير باتحاد المغرب العربي، هذا رجع كذلك إلى الهوية تاعنا، إلى تاريخنا، مع أن هذه جيراننا يفكروا أكثر في الاندماج العمودي، وإحنا ما زلنا في الأفقي. هما يبحثوا يندمجوا مع الغرب، عندهم اتفاقيات مهمة مع أوروبا ومع الغرب، يبنيوا العلاقات تاعهم مع أوروبا، ويبقى الخطاب السياسي هذا حول اتحاد المغرب العربي موجود أساسا في الجزائر، أساسا في الجزائر. النخب تاعنا مازالت نخب عندها قراءة تاريخية للعالم، قراءة للماضي، أكيد نأسس كثير على الماضي الدائم في قراءة الجزائريين للعلاقات الدولية. ما عندناش قراءة استشرافية، كثير منا خاصة داخل الإعلام وعند الطبقة السياسية متمسكين باتحاد المغرب العربي وما يعرفوش حقيقة علاقة جيراننا مع أوروبا، حقيقة اندماج جيراننا مع باقي تاع العالم. مليح التكامل المغاربي هذا مطلب شعبي ومطلب سياسي وهل ما جرى، ولكن هناك حقيقة العلاقات الدولية، هذه البراغماتية كذلك كنا نحكي عليها. ثم أخيرا النقطة الأخيرة، لأني أعتقد أن الآن القضية الصحراوية فيما يخص تناولها داخل الأمم المتحدة قد تعيش منعرج مهم. أنا تفائلت عندما عين هورست كولر، هو معروف شخصية مميزة يصعب أن تضغط عليه، اللي قبله كيف كان شخصية مميزة. المشكل تاعه أنه كان أمريكي، هذا هو المشكل تاعه، يعني بالنسبة للمغاربة أنه كان أمريكي. أمريكي هو يعني بيني وبينكم هما المغاربة عمرهم ما رضوا بواحد، ما كانش واحد ممثل ما عدا خافير بيريز دي كويلار كان رئيس بيرو السابق، نظرا لعلاقاته مميزة مع اسبانيا كانوا راضيين به كثير، الباقي كل ما رضوش بهم، لأن عندما أي ممثل أممي تكون عنده سياسة حقيقة حيادية يرفضوه. فهذه حقيقة كذلك ربحا للوقت، وكل ما المغرب يربح الوقت، مع أن بين قوسين هذا كذلك ثابت في العلاقات في قضية الصحراء الغربية، ما كانش دولة في العالم اعترفت بسيادة المغرب على الصحراء الغربية. هذا لازم الواحد يقولها يوميا، مهما كانت المواقف تاعهم، مهما كانت التحالفات تاعهم، ما كانش دولة في العالم واحدة اعترفت بسيادة المغرب على الصحراء الغربية. هذا مهم كثير. فبالتالي السيادة تاع الصحراء الغربية كاملة قانونيا وسياسيا، حتى حلفاء المغرب ما اعترفوش بها بالسيادة تاعها حول السيادة تاع المغرب حول الصحراء الغربية. كل مرة يكون ممثل تاع الأمين العام يحب يلقى حل سياسي دائم
والحل السياسي الدائم في الصحراء الغربية معروف، يمر عن يا إما اتفاق سياسي يقبلوه الصحراويين، يا إما الاستفتاء. لأن حتى كثير من الدول تقول لك لماذا ما يقبلوش باتفاق سياسي؟ تفضل احكي مع الصحراويين في اتفاق سياسي. الصحراويين يقولوا لك هذا الاتفاق ما يخرج من إطار السيادة وحق الصحراويين في الاستقلال، حقه في الاستقلال. فبالتالي لا قبلوا بالحل السياسي ولا قبلوا بالمشروع الأممي، وهم مسؤولين مباشرة والواحدين عن الانسداد في هذه القضية. هذا مش خطاب نضالي، هذه حقيقة القضية الصحراوية. هذه حقيقة القضية اليوم اللي عايشين فيه احنا. هذه حقيقة القضية الصحراوية في الظرف الحالي. ناس كثير عندها أمل، خاصة في أصدقائنا في المجلس الأمن عندها أمل أن هورست كولر يلعب دور مميز في الظرف الحالي، بحكم أنه راجل حيادي وشخصية قوية وعنده تأييد تاع دولته وعنده تأييد تاع تقريبا كل أعضاء مجلس الأمن. ولكن أنتم تعرفوا مجلس الأمن فرنسا تلعب فيه دور مميز في هذه القضية. لا أعتقد كذلك أن الأعضاء الآخرين تاع مجلس الأمن الموقف تاعهم تغير. هو الموقف مبدئيا ما كانش دولة حتى داخل مجلس الأمن ترفض مبدأ تقرير المصير، لأنه هذا مبدأ عالمي، مبدأ حضاري. هذا مبدأ تأسست على أساسه كل الدول عضو في المجلس تاع الأمن. فبالتالي مبدئيا ما يرفضوش مبدئيا. ولكن هناك لوبيات وهناك جماعات تضغط داخل مجلس الأمن. مجلس الأمن يعبر على توازن تاع القوى في العلاقات الدولية، ولكن عمره ما كان ضد أصلا. كل لوائح تاع مجلس الأمن عمرها ما انتهكت حقوق الصحراويين من ناحية المبدأ. ممكن في ظروف معينة كان مجلس الأمن يعطينا شعور أنه كان ينحاز. هذا ينحاز يرجع أساسا إلى توازن تاع القوى داخل مجلس الأمن في ظرف معين. ولكن مبدئيا الأمم المتحدة كانت راكزة مهمة كثير في قضية الصحراء الغربية. أود فقط أن أؤكد مدام احنا موجودين هنا في قضية يتلعب فيها السياسة الداخلية دور في الظرف الحالي، أن الإجماع الوطني حول السياسة الخارجية والسياسة الدفاعية مهم، لازم يصان في كل الظروف، لأن هو اللي يكون حقيقة حصانة داخلية ويقوي الشبهة الداخلية ويخلي البلاد ما تضعفش في علاقتها في السياسة الخارجية. لأن هذه الدنيا العلاقات الدولية عنيفة كثير. الدنيا لمن غلبة عندما تكون ضعيف في ظرف معين، أو تكون كل القوى تاعك متجهة إلى حل مشاكلك الداخلية، قد كثير من الدول قد تراهن على إضعاف الجزائر في الظرف الحالي. أشكركم. ليس لدي الكثير مادام كاين كثير خبراء في القضية يعرفوا خير مني هذه القضية. كنت فقط أود أن أعطيكم إحساسي وقراءتي في هذه القضية في الظرف الحالي، وفيها أمور كذلك ثابتة. يعني الظرف ما يحكمش دائما السياسة الخارجية. شكرا. شكرا جزيلا لسعادة السفير السابق الوزير السابق سي عبد العزيز الرحابي، وطبعا أعطانا إضاءات جيدة في الظرف الخاص اللي تعيشه الجزائر، بحكم أنه خرجنا بفكرة أنه الدبلوماسية والسياسة الخارجية والدفاع لابد أن يعني تسند ظهرها بإجماع وطني قوي. نتمنى يعني غادي نوصلوا بنفس الوتيره. سي عبد العزيز بالك السي الدكتور يحيى الزبير، الاستاذ يحيى الزبير.
معليش شكرا جزيلا سي عبد العزيز شكرا جزيلا انا عندي شي دوز ايميسيون د الراديو الصباح على بالنا ما نشط تفضل تفضل دكتور يحيى الزبير أستاذ جامعي جزائري له نشاطات كثيرة في جامعات كثيرة في أمريكا في أوروبا في آسيا يعني تعمل جوجل راك يخرج لك يعني ما شاء الله على الدكتور يحيى الزبير معروف ثاني بالتدخلات نتاعو سي انترفونسيون بيرتينونت سور لا كيسيون صحراوي يعني مرحبا به باش يعطينا الاضاءه تاعو على القضيه الصحراويه كذلك. السلام عليكم صباح الخير. سمحوا لي ولا التدخل تاعي يكون باللغه الفرنساويه. أنا كنت جاي استريق جيت زيارة للجزائر وبعثوا لي هذه الدعوة وأنا دائما على القضية تاع الصحراء في قلبي ما نجمش نرفض. لازم دائما je suis d'accord avec l'ancien ministre c'est Rahabi sur son intervention mais je vais aller un peu plus loin faire un petit je ne sais pas combien que j'ai de temps. Vous avez un quart d'heure. Les moins 5. Moi, j'ai commencé à travailler sur la question du Sahara occidental en 1975. J'étais militaire, j'étais un appelé du service national. Donc, c'est l'époque où il y a eu la question du Sahara occidental. Et je m'y suis intéressé. Et quand je suis allé aux États-Unis, j'ai développé mes analyses sur la question du Sahara occidental. J'ai même aidé les représentants du Polisario à Washington. Bachir Srier, qui est mon petit frère, on a travaillé ensemble. Toutes mes recherches m'ont amené à me poser un certain nombre de questions quant à la non-résolution du conflit du Sahara occidental. C'est-à-dire que j'avais commencé par étudier les problèmes, c'est-à-dire pourquoi que le Maroc tient tant à la question du Sahara occidental. Donc il faut retourner aux relations qui existaient entre l'Algérie et le Maroc, ainsi que l'irrédentisme marocain par rapport au territoire, par rapport à... Et quand est-ce qu'il y a eu un tournant par rapport à cette question du point de vue marocain. C'est-à-dire que après avoir subi un échec quant à l'acquisition d'une partie du territoire algérien, à un moment donné, en 1972, le Maroc a abandonné ses visées sur le territoire algérien et s'est concentré sur le Sahara occidental avec des complicités. Parce que, en tant qu'académicien, je peux vous dire qu'il y a eu, avant 1975, il y a eu des complicités des pays occidentaux. Quand vous allez voir les archives aux États-Unis et ailleurs, vous verrez que même la marche verte, la soi-disant marche verte, était soutenue par le gouvernement français, évidemment, et par le gouvernement des États-Unis de l'époque, en 1975, avec Kissinger, qui disait que nous ne voulons pas d'une autre Cuba sur la façade atlantique. Donc vous voyez que ça va plus loin. J'avais étudié la guerre de 75-76 jusqu'à 91, jusqu'au cessez-le-feu. Et dans toutes mes analyses, je répète la même chose. Je répète la même chose. Pour comprendre le conflit du Sahara occidental, il faut retourner à l'opinion de la Cour internationale de justice de novembre 1975, qui dit très clairement qu'il n'y a pas de souveraineté marocaine sur le territoire. Et c'est pour ça que jusqu'à présent, personne ne reconnaît cette souveraineté. Même les alliés les plus puissants du Maroc ne peuvent pas, parce que il faudrait refaire le droit international. Ce que les puissances étrangères ne sont pas prêtes à faire. Même la France
ne reconnaît pas la souveraineté, même si elle le reconnaît implicitement. Donc vous voyez sur le plan du droit international, donc monsieur le ministre Rahabé avait raison de dire le principe est toujours là. Mais quand on essaie de comprendre pourquoi la MINURSO qui a été créée en 1991, son but était justement la résolution du conflit à travers un référendum sur l'autodétermination du peuple sahraoui. On tend à l'oublier, mais c'est en ce même l'acronyme, le MINURSO veut dire référendum. Mais il y a eu une évolution et bien sûr, je me suis dit, après 92, 93, j'ai dit les analyses, le nombre de votants, le nombre de ceci, tout ça, c'est pas vrai. Il y a quelque chose qu'il faut analyser plus profondément. Et là, depuis, j'écris toujours sur la géopolitique du conflit du Sahara occidental. C'est-à-dire d'analyser les intérêts des uns et des autres dans ce territoire. Pour le Maroc, c'est très clair, ce sont les richesses. On parlait très souvent un désert, c'est l'équivalent de l'État du Colorado aux États-Unis, etc. Mais c'est un pays extrêmement riche en ressources halieutiques. Je le dis parce que par la suite, je vais montrer qu'il y a des intérêts économiques très importants. Par rapport, par exemple, à ce qui se passe aujourd'hui au regard de l'Union européenne, par exemple. L'Union européenne qui vient nous raconter la démocratie, le droit, le machin, et en fin de compte, elle le viole du matin au soir quand il s'agit de la question du Sahara occidental. Donc on n'a rien inventé dans ce sens-là. C'est un pays très riche. Pour le Maroc, c'est aussi un agrandissement, et par rapport à le concept de récupération des provinces du Sud, etc., bien que personne ne le reconnaît. Mais c'est ce que j'appelle un irrédentisme latent. Ça veut dire qu'éventuellement, ils peuvent revenir par rapport à Béchar ou pour le territoire algérien, la Mauritanie, etc. Bon, je ne vais pas refaire l'histoire, mais j'ai essayé de comprendre pourquoi on n'a pas avancé sur la question du Sahara occidental. Et de mon point de vue, en plus de ce qu'a dit M. Rahabé, par rapport aux Nations Unies, les Nations Unies ont été complices du statu quo au Sahara occidental. On tend à l'oublier. Et le fait qu'on ait porté le conflit de l'Organisation de l'Unité africaine vers l'ONU était une victoire pour le Maroc, dans un sens où le Maroc pouvait compter sur les États-Unis, la France, au niveau du Conseil de sécurité. Vous pouvez même ajouter la Grande-Bretagne, qui suit souvent la politique étrangère américaine. Il ne faut pas l'oublier. La Grande-Bretagne, c'est un puppet, comme on dit, des États-Unis en ce qui concerne la politique étrangère. Donc, alors là, pour comprendre le conflit, il faut aller vraiment des trucs basiques. Quels sont les intérêts des uns et des autres? Pourquoi, je me pose la question, pourquoi des pays comme l'Union soviétique à l'époque ou la Chine ne soutiennent pas vraiment l'Algérie sur la question du Sahara occidental? Ce n'est pas par idéologie ou par manque de solidarité avec le peuple sahraoui. L'Union soviétique n'a jamais soutenu le Polisario, vous devez en être conscient. J'ai été le premier à défendre cette thèse aux États-Unis, de dire ce n'est pas un mouvement marxiste, le Polisario n'est pas un mouvement marxiste, et l'Union soviétique ne le soutient pas. Elle l'a fait peut-être par le biais de l'Algérie, en fournissant des armes à l'Algérie. Mais elle n'a pas soutenu ouvertement, d'un point de vue même de solidarité avec. Et en fait, il y a eu, si vous êtes, pour ceux qui suivent le conflit depuis longtemps, le plus grand projet qui avait été signé à l'époque, en 1978, était le projet soviétique avec le Maroc sur les phosphates. 1978. C'était le plus gros, c'était 10 milliards de dollars. 10 milliards de dollars de 78, c'est beaucoup. Voilà. Donc, c'était des intérêts purement économiques. Aujourd'hui, pour la Chine, on peut dire la même chose, même si
ces deux puissances ne s'opposent pas. C'est-à-dire qu'au Conseil de sécurité, elles peuvent s'abstenir ou bien... Donc, en regardant l'évolution, j'ai pris les États-Unis. La France, c'est très clair. La France, je ne dis pas que je suis d'accord avec la France, mais je lui reconnais la continuité, consistante. La France, la constance, merci. La France s'est toujours opposée à la création d'un État, enfin à l'indépendance de l'État sahraoui. Donc tout ce que vous pouvez lire, tout ce que au niveau du Conseil de sécurité, les résolutions, etc. Mais la France s'oppose à 100% à un État. D'ailleurs, Giscard d'Estaing appelait le territoire un micro-État. Bien sûr, nous, en tant qu'intellectuels, on lui répond, oui, le Koweït, est-ce que c'est un État, un micro-État, hein, ou le Qatar, hein, pourquoi ils sont indépendants, etc. Le Sahara occidental, techniquement, pourrait être beaucoup plus riche que le Qatar ou le Koweït. Hein. Donc, quant à la France, il faut se leurrer de croire que la France va changer sa position. Et c'est pas pour faire de la propagande, il y a un ouvrage qui est paru l'année dernière sur le Sahara occidental, où j'ai divisé les trois pays qui soutiennent le plus le Sahara, le Maroc sur cette question. C'est un ouvrage, Hafid Ajfel, titre Sahara occidental. On avait fait une conférence à la Sorbonne et à la suite de cette conférence, on a fait un ouvrage et on a parlé de tout ça. Mais la France, de 1975 jusqu'à présent, n'a pas vraiment changé de position. Et ce que je dis toujours, même au niveau de la société civile, c'est limite. Il y a quelques mouvements de soutien. Mais le Sahara occidental, il y a comme un blocage, même au niveau des médias. On ne parle pas du Sahara occidental. C'est un sujet tabou. En France, et il y a des intérêts. Les intérêts économiques, l'armement, la vente d'armement. Il y a des retraités français qui vont au Maroc. Il y a des intérêts à tous les niveaux. À tous les niveaux, le Maroc, c'est un peu un protectorat qui a continué à être un protectorat de la France. On ne peut pas le nier. Donc la France, si vous voulez faire une évolution, vous verrez, il y a très peu de changements. D'ailleurs, eux, même s'ils ne reconnaissent pas la souveraineté, ils parlent des provinces marocaines pour le Sahara occidental. Ils le disent, ils reprennent le narratif, comment on dit narratif, hein, la terminologie marocaine. Donc ça, de ce côté-là, il ne faut pas s'attendre à ce qu'il y ait, au niveau du Conseil de sécurité, un soutien de la France ou même pas une abstention. C'est-à-dire qu'il y a toujours une menace, comme on l'a vu en 2003, quand James Baker avait fait le plan 2 sur le Sahara occidental, qui avait été accepté par le Polisario et l'Algérie, puisqu'il donnait une période de transition, puis un référendum. Et voilà. Donc, les Marocains ne voulaient pas entendre parler du mot indépendance, d'un référendum sur l'autodétermination. Pour les États-Unis, si vous regardez les États-Unis, ce n'est pas une position franche envers du Maroc. Les États-Unis sont un peu pragmatiques, si vous voulez, dans le sens où il y a eu des périodes où on a même failli reconnaître le Sahara occidental. Vous savez quand c'était en 1990, en Namibie, James Baker, qui était avec le père Bush, avait déjà, je crois qu'il avait rencontré Serbie Aziz. Si ma mémoire ne me trahit pas, il y a eu, ils ont parlé au niveau des États-Unis, pourquoi pas. Mais en 2003, il y avait cette possibilité, et le veto français, parce que les États-Unis, à cause puisqu'il y a eu un différend par rapport à l'Irak, les États-Unis ne voulaient pas envenimer les relations avec la France beaucoup plus qu'elles ne l'étaient. Donc, mais il y avait, les États-Unis étaient prêts à cette époque à faire passer le plan Baker II, à le soutenir. Donc, de ce côté-là, les États-Unis, en ce moment, on a parlé pourquoi les États-Unis ont changé de position. Pas de position. Il y a eu beaucoup d'espoir par rapport à Bolton.
John Bolton, quand il était ambassadeur, même avant. Moi, je l'avais cité en 93 quand il a parlé du droit à l'autodétermination du peuple sahraoui. Il l'avait parlé, il était sous-secrétaire d'État aux organisations internationales et il avait parlé du droit à l'autodétermination. Donc, il y a eu cet espoir que peut-être, avec Bolton, il peut y avoir autre chose. Mais aux États-Unis, la plus grande, c'est-à-dire il y a un poids de lobby au niveau du Sénat. Le Maroc est même capable de faire jouer la carte du pro-Israël au niveau du Congrès américain. Et ça marche avec certains, même si il y a des députés qui sont plus favorables. On se rappelle de Edward Kennedy et d'autres qui soutiennent la cause. Mais aujourd'hui, il faut pas se leurrer. Même Bolton, il est nommé par Trump, et donc il faut voir à ce niveau. Les États-Unis, ce n'est pas pour les beaux yeux des Sahraouis, c'est pour les dépenses de la MINURSO, c'est-à-dire qu'ils ne veulent plus payer. Donc, pour les États-Unis, je ne pense pas qu'ils vont faire pression ou autre, particulièrement en cette époque. C'est pour ça que je parle de ce qui va se passer au niveau du Conseil de sécurité bientôt. Les États-Unis voient qu'il y a un problème en Libye, un problème en Algérie, et le Maroc n'est pas à l'abri d'un soulèvement, etc. Donc, ils ne veulent pas. Donc, je pense qu'ils vont renouveler la MINURSO pour 6 mois. Parce que pour 6 mois, il n'y aura rien du tout. Il n'y aura même pas le mandat pour la MINURSO pour les droits humains. Ça, il faut l'oublier, etc. Je vais vous dire quelque chose que peut-être l'ONU en elle-même, le Conseil de sécurité, a créé, ça on ne le dit pas souvent, si vous lisez le langage de toutes les résolutions du Conseil de sécurité depuis des années, ils ont créé le blocage. Il y a un blocage très clair. Ils donnent le droit de veto aux 2 parties. Ils donnent un veto aux Sahraouis et un veto au Maroc. Donc, si je ne suis pas content d'une résolution, moi, je ne l'applique pas. Et l'autre, il lui dit la même chose. Donc, il parle de ce processus politique qui ne veut absolument rien dire. Puisque le Maroc vient à la table de négociation, pour ceux d'entre vous qui connaissez les Sahraouis, moi j'ai parlé avec ceux qui ont été négociés, ils viennent, même quand cette histoire les Américains avaient, en 2006, avaient suggéré au Maroc, ils lui ont dit, pourquoi tu ne fais pas une autonomie pour les Sahraouis, et tu fais passer ça. Bon, donc le Maroc était en 2007, et c'était déjà William Burns qui était derrière, etc. Ils ont aidé à rédiger. Mais il n'y a rien, c'est une coquille absolument vide. Quand les Sahraouis ont dit aux Marocains, ils leur ont dit pendant les négociations, ils leur ont dit, ok, parlez-nous maintenant de ce que c'est que l'autonomie. Ils leur ont dit, ah non, on ne parle pas de l'autonomie. Alors pourquoi vous proposez l'autonomie s'il n'y a rien dedans? Donc il n'y a pas ce processus. Donc il y a un blocage au niveau des Nations Unies. C'est pour ça que je dis, j'étais le premier à appeler ce conflit un conflit gelé, frozen conflict, protracted conflict, ça ne bouge pas, tant que ça ne dérange personne, tant qu'il n'y a pas de feu, il n'y a pas de tir, il n'y a pas de guerre, c'est le statu quo, que les Sahraouis souffrent dans les camps de réfugiés, etc. Ça, c'est pas un gros problème pour les puissances étrangères. Ce qui est bien, ce qui a joué en faveur récemment des Sahraouis, que j'admire, que je salue, c'est la poursuite de la légalité internationale, de pousser justement, de montrer, c'est une forme de dénonciation, c'est-à-dire que vous mettez l'Union européenne et les autres en face de leurs propres contradictions. D'un côté, ils parlent de droit, de promotion de la démocratie, etc. Et ils sont les premiers à pourfendre le droit international. Ils n'obéissent même pas à la Cour européenne de justice qui a toujours voté, qui a décidé en faveur des Sahraouis, qui ne reconnaît pas la souveraineté du Maroc, que ce sont 2 États séparés, que l'exploitation des ressources du Sahara occidental sont illégales. Donc la légalité est en faveur des Sahraouis. Moi-même, j'ai interviewé au plus haut de l'État des États-Unis.
J'ai interviewé des responsables américains. Ils me disent toujours, ils m'ont toujours dit, on sait que le droit est avec les Sahraouis. Mais le réalisme nous dicte de nous aller au Maroc. Vous savez que le Maroc, depuis 2004, il a une zone de libre-échange avec les États-Unis. Il est un membre, comment on appelle ça déjà, un non-NATO ally of the United States. Ce n'est pas un membre de l'OTAN, mais c'est un allié. Hein? Il est classé dans une catégorie supérieure. Le Maroc a tout fait, c'est-à-dire qu'il a jeté tous ses œufs dans l'Occident. Hein? Et ce n'est pas nouveau, Aujourd'hui, ils sont un peu embêtés. C'est pour ça qu'il y a un petit peu une certaine amélioration avec la Chine et la Russie. Ils essayent mais ils sont toujours, parce qu'il y a toujours cette France qui est au-dessus d'eux. Donc, je sais que j'ai dépassé mon temps, mais on aura des questions-réponses. Mais à mon avis, il y a deux possibilités pour les Sahraouis. Une, ça fait longtemps que les Sahraouis me disent on ne va pas, même si on pourrait reprendre les armes, mais les conditions ne sont pas adéquates pour reprendre les armes, etc. Bon, bref, moi je pense qu'il ne faut pas lever ça. L'option militaire devrait toujours rester sur la table, rester préparée pour, s'il le faut. Moi je suis un réaliste en politique, hein, je suis désolé, mais c'est un droit, c'est légitime. Les Sahraouis décidaient de faire la guerre au Maroc, c'est légitime, c'est reconnu par le droit international. Ils sont occupés. Bon, ça c'est une chose. Mais pour le moment, je pense, à mon avis, la meilleure démarche consiste à dénoncer justement les institutions internationales par rapport au droit international, c'est-à-dire aux violations des droits humains, à l'exploitation des ressources du Sahara occidental. Et ça, il faut aller jusqu'au bout, refaire le procès au niveau de la Cour européenne de justice par rapport à ces exploitations, etc. Les dénoncer, les mettre devant leur propre position. Magharini, elle est, je sais, à travers une collègue qui travaille avec elle, elle est embarrassée. Parce qu'elle sait que, sur le plan du droit, ce sont les Sahraouis qui ont raison. Et donc, il faut continuer sur cette voie. Et je vais ajouter juste une petite chose par rapport à l'Algérie. Moi, je peux dire une chose. Je peux être très critique du régime algérien et tout ce que vous voulez, mais l'ADN de l'Algérien est avec les Sahraouis. Ça serait se remettre en cause, je l'ai dit à mes amis marocains, ما ننجموش حتى لو كان نحبوا نطلقوا الصحراء ما ننجموش في الدم تاعنا الصحراء c'est ça. Donc voilà. شكرا جزيلا الأستاذ يحيى الزبير. باختصار يحيى الزبير أعطانا إضاءة تاريخية للقضية الصحراوية منذ 75 لما كان مجندا في الجيش الوطني الشعبي، وفي الولايات المتحدة لما كان في اتصال مع أستاذ صحراوي. يعني من ثم بدأت القضية الصحراوية أخذت مجراها في الاهتمامات نتاعو. أعطانا يعني الفكرة حول وضع حول المنتظم الدولي كيفاش يشوف القضية، وحط القضية الصحراوية في مجراها الجيوسياسي، في سياقها الجيوسياسي، وتكلم على الأعضاء الدائمين للمجلس الأمن، وقال باللي اللي تمشيهم قضايا المصالح الاقتصادية، وأعطى أمثلة حية من 78 الاتحاد السوفيتي في مسألة الفوسفات، وتكلم كذلك على المغرب يعني والمساندة التامة اللي عندها من طرف فرنسا. وفرنسا يعني قال في موقفها يعني كونستانت، يعني دائما تدافع عن القضية عن المغرب في المسألة، وقال أن المغرب يعني ما زالوا كمحمية تقريبا محمية فرنسية، وبالطبع يعني السياسة الخارجية نتاعها يعني تقريبا تحت حماية فرنسية. قال أن القضية الصحراوية، وهذه مهم جدا، أنه في علاقتها مع الأمم المتحدة هي يعني كقضية مجمدة تقريبا، comme une question gelée، l'expression qu'il a utilisée. قال له المنتظم الدولي يعني راهو في تقريبا في تناقضات في تعاطيه مع القضية الصحراوية، وفي نفس
السياق أعطى نقاط القوة للقضية الصحراوية، وهي اللي ما زال متشبثة بالحل السلمي والحل السياسي للمسألة، ويعني تشبثها بالقضية بهكذا مسار، بهكذا نهج، خلى يعني يحط لي بويسونس، يعني القوى العظمى وخصوصا الاتحاد الأوروبي أمام التناقضات نتاعو. الآن نقول الكاتب الأستاذ الكاتب يتقدم ويكون يعني في عجالة يعطينا العلاقة بين القضية الصحراوية والمنتظم الدولي، يعطينا إضاءة تاريخية كذلك، ونتمنى أنه ما يطولش لأنه عندنا متدخلين كثيرين. شكرا أخي مصطفى. الزوف الأول، صباح الخير عليكم. يعني في المداخلة نحاول نكون بالمختصر يعني المفيد. انطلق في من فكرة أساسية، هي أنه القضية الصحراوية في إطار الأمم المتحدة تحاكي وتشابه القضية الفلسطينية. إذا كان شهر أفريل هو شهر القضية الصحراوية، فإن شهر ماي هو كذلك شهر القضية الفلسطينية. أولا. ثانيا، التماطل المغربي، التعنت المغربي في كل هذا المسار الأممي يحاكي كذلك التماطل والتعند الإسرائيلي فيما يخص حل القضية الفلسطينية، وهذه يعني فرضية أنطلق منها. سأحاول فيما بعد أن في الخلاصة أن آتي إلى مسألة أسرائيلة النزاع الصحراوي، l'israélisation du conflit صحراوي بين 75 و 91 من انفجار الأزمة والصراع إلى وقف إطلاق النار. يعني لدينا بعض المحطات وبعض المحددات. إذا خدينا بعين الاعتبار أن القضية الصحراوية هي عبارة عن تصفية استعمار غير مكتمل، c'est une décolonisation inachevée et osons même ratée. يعني نمشيو أكثر في هذا الطرح، c'est une décolonisation ratée. في 63 المغرب والجزائر يعني وموريتانيا كانوا طرحوا قضية الأقاليم الصحراوية تحت الاستعمار الإسباني كأقاليم غير مستقلة ذاتيا. يعني كيف المغرب كان يحاول بمعية جيرانه لحل القضية، لكن من خلال رؤية une arrière-pensée، يعني نتعاونوا كلنا لكن نديها وحدي، هو بالمعنى يعني، واستسمحكم على هذا الاختزال. في 75 اتفاق مدريد يعني في نوفمبر، كيف تم تقسيم هذا الإقليم بين المغرب وموريتانيا بدعم فرنسي وأمريكي واضح. وقبل هذا الشيء هذا الاتفاق جاء يعني عكس تماما مخرجات محكمة العدل الدولية، لاغي دو لا كور انترناسيونال دو جوستيس دو لاي، يعني أثبت أنه لا ارتباط موجود بين القبائل المقيمة في الإقليم الصحراوي والمملكة المغربية أو الفضاء الموريتاني. ربما تاريخيا بعض الارتباطات كانت واجدة، لكن هذا لا يؤسس للسيادة. هذه أمور واضحة. هذا يخلينا نقول أنه الإمبريالية، لأنه نسميه الأسماء بمسمياتها ونستعمل المصطلحات والمفاهيم اللازمة، الإمبريالية المغربية عبارة عن إمبريالية وكيلة آنذاك في 75 للإمبريالية العالمية. Donc l'impérialisme marocain n'était qu'un relais, n'était qu'un agent de l'impérialisme mondial آنذاك في إطار الصراع شرق غرب والحرب الباردة. أخي يحيى زبير كان قال بأن المغرب وضع كل الحبات نتاعو في نفس السلة، وهي سلة الغرب استراتيجيا. نشوف أن المغرب منذ ذلك الحين إلى يومنا هذا يستعمل ورقة
المصالح مع فرنسا، المصالح مع الولايات المتحدة، المصالح مع الاتحاد الأوروبي، المصالح مع حلف شمال الأطلسي. يعني كل هذا الشيء يسوق له المغرب من أجل التسويق بين مزدوجتين أو بين هلالين قضيته. الآن السي عبد العزيز رحابي أشار إلى نقطة مهمة من قبل، هو أنه القضية الصحراوية، وهذه مغالطة تاريخية كبرى، ليست هي العائق في البناء المغاربي. أنا ربما نوافق ونتعارض معه، je joue sur une nuance. القضية الصحراوية هي الحاضر الغائب، le présent absent، في اللا بناء المغاربي، dans la non construction maghrébine، في اللا بناء المغاربي. لأنه هذا شيء مهم. المغرب أو النظام المغربي، الحكومة المغربية تلعب على هذه الورقة، ورقة أن القضية الصحراوية هي التي تعرقل الصحراء الغربية، هي التي تعرقل التفاهم الجزائري المغربي، وبالتالي التوافق المغاربي والوصول إلى بناء مغرب عربي. لا، القضية أعمق من هذا. إذا كان فيه اتفاق استراتيجي بين الزعماء في زيرالدا، من الذي أخل بهذا الاتفاق؟ ليس الجزائر، ليس الصحراويين، لأنه احنا في 88 89 مشينا في الطرح تاع يعني الحل من الأعلى، une sortie par le haut مغربين كلنا، يعني كل الدول المغاربية، والحل يكون حل من الأعلى بالنسبة للكل، وحلحلة القضية ستكون ضمن أطر مغاربية إلى آخره. لكن شوفوا من بعد من الذي عرقل؟ الصحراويين مشوا في القضية، لو سيسي الفو وقف إطلاق النار كان في 91، يعني الأمور كانت تمشي. لكن من الذي عرقل؟ من الذي أوقف المسار؟ من الذي جمد عضويته وجمد هياكل الاتحاد؟ والمغرب في 94 بذريعة اعتداء إرهابي في فندق مراكش، والاعتداء الذي نسب الجزائر إلى آخره. يعني هذا بالنسبة لبعض المحددات والمحطات بين 75 و 91. إذا نحدثوا على حق الصحراويين في تقرير مصيرهم. يعني الإشكالية إشكالية حق تقرير المصير. حق تقرير المصير ذكرها السي عبد العزيز الرحابي، ترتبط وذكرها يحيى زبير بجينات الجزائريين. يعني هي اللائحة 15-14 اكتسبها العالم واكتسبتها البشرية بفضل مظاهرة 11 ديسمبر 1960 في الجزائر. هذا لا يجب، صرخت بالكور والمدنية، يعني هذا لا يجب أن ينسى. هنا للجزائر يعني دور تاريخي ودور أخلاقي في هذه المسألة. لا يمكننا كجزائريين أن نغضي الطرف أو ندير الظهر لهذه المسألة، وهي مسألة تخص شعب جار وشقيق. لا يمكن يعني تماما أن نتخلى عن هذه القضية. هذا الحق مكفول عالميا أمميا، وهو مكتسب تاريخي ومكتسب حضاري للإنسانية. مواثيق منظمة الوحدة الإفريقية ثم الاتحاد الإفريقي نفسها تؤكد ليس فقط على قدسية الحدود الموروثة عن الاستعمار، donc l'intangibilité des frontières issues de la décolonisation, l'uti possidetis juris، يعني كل هذه الأمور راهي مرسخة واضحة متعارف عليها. وبعودة المغرب للمنظومة الإفريقية ضمنيا ورسميا يوافق على هذه المبادئ الإفريقية والأممية، لكنه يتنصل ويتهرب ويحاول أن يراوغ ويماطل. يعني المغرب هنا يلعب الوقت، il joue la montre، le Maroc joue la montre pour faire perdurer. وهنا يعني يبدأ الاستنتاج الأول بالمحاكاة مع القضية الفلسطينية. لماذا أؤكد على هذه المسألة بالذات؟ لماذا؟ لأنه نرى في كل الاستراتيجية المغربية وكل المساعي المغربية محاكاة تكاد تكون أوتوماتيكية للسلوك الإسرائيلي في الأراضي الفلسطينية المحتلة. ناخذ الجدار العازل، بناه المغرب في بداية الثمانينيات، لكن كان بإعاز استراتيجي إسرائيلي.
قضية الاستيطان وضخ هذه الآلاف المؤلفة من المغاربة يعني من فوق الحدود الدولية، يبعثهم للأقاليم الصحراوية يعني في المدن وفي القرى، في العيون، في الدخلة، في سمارة إلى آخره، هو كذلك محاكاة للسلوك الإسرائيلي. إسرائيل هنا وشنو؟ ما تقدرش تبعث المستوطنين الإسرائيليين نابلس ولا تبعثهم للخليل ولا لرام الله تبني لهم مستوطنات. المغرب يبعثهم مباشرة للمدن. هنا القضية يعني تكون هي متشابهة وفيه نوع من التشابه الكبير. باش نرجع يعني للوقف إطلاق النار وحق تقرير المصير، اللائحة الأممية 690 التي تم اعتمادها في أفريل 1990 29 أفريل يعني غدوة بعد غدوة سي لانيفرسير نتاعها ذكراها، أقرت حق الشعب الصحراوي في تقرير مصيره، وهو حق مكفول مضمون عالميا أمميا. وقف إطلاق النار اللي جاء في سبتمبر 91 كذلك أدى إلى تشكيل مينيرسو لمراقبة وقف إطلاق النار ثم تنظيم الاستفتاء. كما قال سي يحيى زبير، المينيرسو مرتبطة بتنظيم استفتاء حق تقرير المصير. هنا نفهم لماذا المغرب يماطل، لماذا المغرب يعرقل المينيرسو بالذات، ويعرقل كذلك عمل المبعوثين الخاصين الأمميين للصحراء الغربية. نتفكروا جيمس بيكر لما طرح الخطة نتاعو الأولى في 2000، الخطة الأولى لا تتحدث عن حق تقرير المصير والاستقلال، كانت مرفوضة وقبلها المغرب. الخطة الثانية في 2003 تحدثت عن استفتاء، والسؤال يكون حول إما تقرير المصير والاستقلال أو الاندماج في المغرب أو الحكم الذاتي. وهذه الخطة قبلتها جبهة البوليزاريو ورفضها المغرب. يعني تاريخيا واستراتيجيا في القضية الصحراوية المبعوثين الخاصين اللي كان عندهم وزن وثقل هم أمريكيين، جيمس بيكر ثم كريستوفر روس. ناخذوا بيتر فون فالسوم الهولندي يعني انحاز تماما للطروحات المغربية، انحاز تماما وشفنا مخرجات منهاصت إلى آخره، يعني كان انحياز تام للطروحات المغربية. الآن بعد فشل كريستوفر روس يعني واستقالته واستبداله بالرئيس الألماني الأسبق هورست كوهلر، ربما فيه بصيص أمل، لأنه المقاربة الجديدة لهورست كوهلر تتوافق مع ظرف معين هو وجود دونالد ترامب في البيت الأبيض. دونالد ترامب لدواعي مالية يرفض أنه يدفع ثمن المينيرسو لمدة سنة، وبالتالي يدفع لحل هذه القضية، لحل هذه المسألة في ظرف 6 أشهر. ربما التفكير الأمريكي هنا هو تفكير براغماتي مالي في ظرف أزمة مالية تعرفها الخزانة الأمريكية. الأمريكان ما مش حابين يدفعوا أموال لأمور ربما تفوتهم، بالإضافة إلى المواقف المعروفة على بعض رجالات ترامب كجون بولتون المتعلقة بالقضية الصحراوية بالذات. هنا فيه توافق. والتوافق الثالث هو شخصية كوهلر، يعني ليس من المفترض أن يكون خاضع للوبيهات أو خاضع لتأثيرات أو خاضع لضغوطات مغربية أو شيء من هذا القبيل. يعني كل هذه الأمور وحتى صيغة المفاوضات المباشرة في سويسرا بحضور الجزائر وموريتانيا هي صيغة ربما ساهمت في حلحلة نوعا ما القضية على المدى المنظور وكسر الجليد اللي كان موجود منذ سنوات عديدة. ما معنى، وهنا نختم، ما معنى أسرألت النزاع l'israélisation du conflit؟ قلنا أنه إذا كان النزاع العربي الإسرائيلي والفلسطيني الإسرائيلي
نزاعا أساسيا في الحرب الباردة إلى يومنا هذا، فالقضية الصحراوية والنزاع الصحراوي مهم لكن يبقى ثانوي، لكن التوافقات موجودة. منذ السنوات الأولى للاحتلال المغربي ساندت إسرائيل ضمنيا وليس رسميا، ساندت إسرائيل ضمنيا النظام المغربي في عملية الاحتلال وضم وهضم إقليم الصحراء الغربية. استعمل كذلك المغرب الخبرات الإسرائيلية سيما في قضية الجدار وهذه ذكرتها، وكذلك في قضية الاستيطان. التماطل والتعنت المغربي يوحي بنفس الممارسات الإسرائيلية تجاه الفلسطينيين. هنا نشوفوا 91 وقف إطلاق النار والمينيرسو، 93 مسار أوسلو. نحن يعني لو كورسور تومبورال راهو تقريبا نفسه. إسرائيل وهذا معروف وسيط بين المغرب والولايات المتحدة، بمعنى أنه إسرائيل تستعمل اللوبيهات اليهودية وخاصة الصهيونية لايباك من أجل الضغط على النواب في الكونغرس ومجلس الشيوخ الأمريكي لصالح المواقف المغربية. أخيرا الاحتلال يبقى احتلال، يعني الاحتلال يبقى احتلال، وهنا لا مناص لأنه هي حتمية تاريخية وحتمية حضارية، لا مناص من حق الصحراويين في تقرير مصيرهم. وشكرا. شكرا الأستاذ أحمد كاتب على هذه المداخلة. بقات لنا مداخلتين أتمنى أنه تكون مقتربة، يعني الوقت ما بقالناش، بقالنا تقريبا نص ساعة. شكرا جزيلا سي أحمد. سي الحاج أحمد العماري، وجه معروف في العمل التضامني مع القضية الصحراوية منذ السبعينات، له تجربة كبيرة في هذا المجال. ما دمنا في حراك مدني قوي هذه الأيام، يعني نستفاد منه، يقول لنا يعني الإنجازات اللي تمت في إطار هذا التضامن الصحراوي الجزائري عبر السنين. تفضل. شكرا. هو باش نربحوا الوقت كما قلت انت ونكونوا مختصرين، ما نجمش نتكلم على كل الانجازات لان طول. وكذلك قبلي اساتذه محترمين والسيد الوزير وكذلك انتم السيد الرئيس حول القضيه، الشيء اللي انخرط فيه ونأيده ونسانده كل ما جاء في كلامكم، غير أن نقول ننطلق من الشيء اللي جاء به السيد الوزير رحبي، خاصة عندما قال باللي فيه إجماع وفيه تشبت وفيه وحدة الصف والكلام والرؤية عندما تتعلق الأمور بالسياسة الخارجية والدفاع. من هذا المنطلق نقول باللي حقيقة خلال كل مسار النضالي اللي قسمناه مع بعض من السبعينات إلى في حركة الطلابية واتحاد الشبيبة والشبيبة الإفريقية، ثم في كرئيس اللجنة الوطنية لمدة 13 سنة، حقيقة شفنا وتأكدنا باللي عندما تتعلق الأمور بحركة التحرر وبقضية الصحراوية الفلسطينية ما كانش موقف رسمي حكومي وموقف رسمي شعب مدني، فيه موقف واحد منسجم ثابت مؤيد لكفاح ونضالات الشعوب من أجل الحرية وتقرير المصير. وهذا الدافع تاعو القوي شنو هو؟ العنوان والدافع القوي هي ثورة نوفمبر 54، التمسك برسالة وأخلاقيات ثورة نوفمبر والوفاء لنضالات الشهداء هي اللي جعلت هو الدافع القوي اللي خلانا نتمسكوا بمبادئ التحرر والحرية والاستقلال. وهذا الشيء اللي خلانا دائما نكونوا مساندين لكفاح ونضالات الشعوب من أجل الحرية والاستقلال، وخاصة اللائحة 15-14 كما تفضل بها الأستاذ اللي هي
جات بكفاح ونضال الشعب الجزائري أثناء الثورة التحريرية. ثم باش ما نطولش كذلك نرجع الآن مباشرة إلى الشعب الصحراوي. خلال 13 سنة اللي أنا حكمت هذه اللجنة، ومازال الحقيقة النشاط متواصل، نعرف باللي في الشعب الصحراوي عندما يكون في أي أزمة أو في أي مسار نضالي صعب، خيمة بخيمة، والإخوان تاع الصحراويين الموجودين هنا يسألوهم وش رايكم، وش حالكم، كيف الأمور كذا. يرجع دائما شيء يقول له كي تعود الجزائر مليحة، الجزائر لباس عليها، احنا رانا لاباس. إذا أنا من هذا المنبر نعرف باللي الشعب الصحراوي المدة الأخيرة شوية متقلق وشوية، ونعرف ونقدر ظروفه. من هذا المنبر نقول له الجزائر بخير، لأن راكم تشوفوا في البعد الشعبي، تشوفوا في الموقف الرسمي دائما موقف ثابت منسجم مع كفاح ونضال الشعب الصحراوي حتى الحرية والاستقلال. وحتى تشوفوا حتى في القاعة الحمد لله كل المكونات والبعد الشعبي موجود، من اللجنة الوطنية لحقوق الإنسان والأمين العام شعب مرجانة، من البعد البرلماني والأخت رئيس سيد أبو ناب رئيس المجموعة البرلمانية للأخوة الجزائرية الصحراوية، من أعضاء اللجنة الوطنية اللي تضم مع الشعب الصحراوي المتواجدين معنا هنا، من مكونات المجتمع المدني، من أساتذة جامعيين، من كذلك الحركة الشبكة تاع الصحفيين اللي هي بفضلها رانا يعني هذا الصوت هذا يكون فيه إشعاع. إذن أنا ما نجيش نطول كثير، لأن مش مستعد نعذر على التجربة، لأن كانت مسؤولية جماعية، يد واحدة ما تصفقش. ما كانش الحاج محرز وحده طرزون ولا شي جيفارا ولا حاجة، كنا نخدموا كل جماعة وبعد شعبي، والإخوان هنا كثير كنا في الميدان مع بعض، ومازلنا مواصلين باش كمواطنين دائما نكونوا على حسن الظن هذا الشعب هذا وهذا الكفاح نتاع الشعوب من أجل الحرية والاستقلال. فقط في الخلاصة نحن على أبواب شهر رمضان، ونعرف الظروف القاسية اللي تعيشها المخيمات، وأنا نعرف شيء منها لأن عقبت أسبوع تاع رمضان في خيمة من الخيم تاع الشعب الصحراوي، نعرف الظروف القاسية ونعرف يعني النقائص موجودة. فنريد من هذا المنبر نوجه نداء إلى السلطات العمومية، إلى المجموعات المحلية، إلى الهلال الأحمر الجزائري، إلى اللجنة الوطنية للشعب الصحراوي، إلى الكل يعني الناس اللي يديروا الخير، باش تكون هبة تضامنية إنسانية تجاه هذا الشعب اللي راهو يعيش في ظروف صعبة، وكذلك باش تكون قافلة إنسانية خلال هذا شهر رمضان. والشكر. شكرا جزيلا سيد عماري على هذا التدخل المقتضب، وكنت يعني ننتظر أنه يتكلم على اللقاءات الدورية التي كانت تحدث هنا في الجزائر، خصوصا اللقاء حول حق الشعوب في المقاومة والقضية الصحراوية كنموذج. نتمنى هذا اللقاء أنه يعني يعود، يعني هذه نضيفوه النداء نتاعو للتضامن في شهر رمضان مع الشعب الصحراوي المقيم في المخيمات، أنه يعود كذلك هذا اللقاء الدولي اللي كان عنده يعني بعد كبير، ويعطي يعني نظرة أن القضية الصحراوية هي آخر مستعمرة إفريقية لا بد الالتفاف حولها لإيجاد لها حل يرضي الشعب الصحراوي. الآن نعطي الكلمة لممثل جبهة البوليساريو في سوريا والمشرق العربي، وهو الأستاذ مصطفى الكتاب، فيتقدم مشكور. صباح الخير جميعا. أولا والله الكلام يعني خيره ما قل ودل. حقيقة الأساتذة اللي تكلموا قبلي جابوا الصورة الكافية الشافية،
ولكن بما أن جينا وشفنا هذه الوجوه الكريمة أكيد احنا نعبر عن حقيقتين. الحقيقة الأولى أنه نرفع تشكراتنا وعرفاننا وتقديرنا وامتناننا للمشاركين، للجنة، لشبكة الصحفيين، للدبلوماسيين سواء منهم الحاضر أو سواء منهم الغائب، للدكتور يحيى، الأستاذ كاتب. حقيقة هذا يشرف نضال الشعب الصحراوي ويرفع معنوياته ويأكد له أن الجزائر دائما أينما كانت معركة حامية الوطيس من أجل الحق تجد الفارس والصولة والحمية والدعم والمساندة الجزائرية، سواء كان هذا للشعب الصحراوي أو لأي شعب مكافح من أجل الحقيقة. ونحن كصحراويين عشناها في دمائنا وفي واقعنا، وبالتالي شكرنا لا تعبر عنه الكلمات وعرفاننا لا تعبر عنه الكتابات والوثائق، وإنما هي حقيقة قائمة تتجسد يوميا. بالنسبة كذلك للقضايا اللي تم تطرق لها، هي حقيقة قضايا مزجت ما بين التاريخ وحقيقة مسار القضية في نظرته الشاملة، وكذلك ما بين راهنية أو واقع النزاع الصحراوي المغربي اليوم على الأرض. حتما أنه العودة للتاريخ تضيء وتخلي الإنسان يفهم بعض القضايا اللي موجودة اليوم، ربما هي تثير تساؤلات، خاصة الأستاذ يحيى جاب من 63 والقرار الأممي الدولي ومن النضالات، وكذلك سعادة السفير والدبلوماسي السفير السابق سيد عبد العزيز الرحابي أضاءوا هذه الإضاءة. فقط أنه في 75 وما بين 70 و 75 قبل المسيرة الخضراء يعني كان في تضافر ما بين انشغالات واهتمامات العرش المغربي في ذلك الوقت والإرادة الدولية. الإرادة الدولية التي ترفض قيام كوبا في الواجهة الأطلسية، ولكن كذلك احتياج الملك الحسن الثاني لإبعاد الجيش لأنه تعود على الانقلابات، وكون المغرب يعيش في حالة استثنائية منذ أحداث الدار البيضاء، والنظرة الخلفية الاستعمارية. هذه أرض شعبها قليل وهي غنية بالخيرات، إذن يمكن أن تساهم في إفساح هذا. المسيرات الاستعمارية المغربية تجاه الصحراء الغربية بعد ذلك صاروا 5 مسيرات، وعملوا لهم حتى معسكرات للتدريب على اللهجة الحسانية وعلى اللبس الحساني وعلى الانتماء العرقي لمجتمع الصحراوي. إذن يجيبوهم في باصات كبيرة، حافلات كبيرة، ويبدأوا يدربوا فيهم حتى يحطوهم كمستعمرين. والأسلوب الإسرائيلي اللي تفضل عنه الكاتب هو كذلك أسلوب ممنهج. إذا كانت إسرائيل تبني مستوطنات، فالمغاربة في الصحراء بنوا بعض المخيمات وسموها، وكذلك هجروا الآلاف من الشباب الصحراوي في الاتجاه العكسي لمحاولة دمجهم ضمن الثقافة المغربية لتغيير الديمغرافيا أولا، ولكذلك القضاء على الثقافة الصحراوية. حاربوا الخيمة، حاربوا الملح، فحاربوا. إذن الأسلوب الإسرائيلي أو الاستفادة من المدرسة الإسرائيلية في الاستعمار الاستيطاني قائمة ومنهجية ومتواصلة ومتعاونة. بالنسبة للنقطة الأخيرة وهو الوضع اليوم تفضلوا عنه الإخوان بشكل جيد تقرير الأمين العام وعشية انعقاد مجلس الأمن الدولي. تقرير الأمين العام جاب بعض النقاط المهمة، وهي النقاط المتعلقة بانتهاكات المغرب لحقوق الإنسان في الأرض المحتلة، منع الحرية وطرد المراقبين والصحافة والدوليين، خرق الاتفاق العسكري رقم 1 وبناء جدار عسكري في منطقة المحبس القريبة على تندوف، التأكيد على أنه ما زالت غائبة آلية لمراقبة حقوق الإنسان، والتأكيد على الثابت الدائم في قرارات الأمم المتحدة من 1963 إلى اليوم، وهو حق الشعب الصحراوي غير القابل للتصرف أو غير قابل لأن يتم الحياد عنه. مفاوضات في جنيف 1 جنيف 2 تطرقوا عنها الإخوة. النقطة الأخيرة اللي أريد أن أكمل بها وهو أنه نطمنكم جميعا أن الشعب الصحراوي إرادته
في استقلال واسترجاع حقوقه وأرضه قائمة متواصلة متلاحمة، وستبقى هكذا إلى أن يتم ذلك الهدف الذي هو استقلال الصحراء وبسط الجمهورية الصحراوية سيادتها على كامل ترابها الوطني، لا يحيد عنه ولا يتقاعس قيد أنملة. نطمنكم كذلك أن الصحراويين من حيث النظرة السياسية والنظرة العامة والنظرة الأمنية العامة في المنطقة مؤمنين، مثل ما قال الحاج قبل شوي، أنه إذا كانت الجزائر بخير فالمغرب العربي وإفريقيا بخير، ونحن مؤمنين بأن الجزائر بخير. وشكرا. شكرا. شكرا للأستاذ مصطفى الكتاب على المداخلة. إذن أظن غادي نعطوا الكلمة لبعض الحضور. نبدأ بسي عبد العزيز. مرحبا بك سي عبد العزيز. وجاي 63 لازم نأكدوا باللي المغرب كان داخل في المحور الامريكي الاسرائيلي الصهيوني، يعني من هذاك الوقت والمغرب مدرج في هذا المحور، ماهوش جديد. النقطة الثانية تاع 75 لازم نتكلموا على الصراع شرق غرب ووضع المنطقة. ماذا حدث قبل المسيرة الخضراء هذه اللي يسميوها؟ حدث الثورة في البرتغال، الوضع في إسبانيا فرانكو على مشارف المغرب، الانقلابات المتكررة في المغرب، وأيضا عنصر آخر كان لازم يظهر اللي هو بروز حركة عدم الانحياز ونداء الجزائر لنظام عالمي جديد. هذه العناصر في ثلاثة ما تقدرش تخلي الإمبريالية العالمية ساكتة. كيف يمكن ضمان استقرار المنطقة لصالحهم ضد الشرق؟ كان لازم يدفعوا المغرب. كان نقطة أخرى الأستاذ كاتب تكلم عليها، العلاقة بين المغرب وإسرائيل. في 75 لازم نمكروا باللي المخابرات الغربية كونت نادي كلوب سفاري لإعداد وتحضير سفر السادات للقدس. كلوب سفاري يبدأ بكري في 1960 كان. إذا كي ننظروا للقضية الصحراوية لازم ننظروا عليها في الإطار العالمي وبنظرة الغربيين، الإمبريالية الغربية المخططات نتاعها، وهي ما زالت ماشية إلى اليوم تجدد وتطور على حسب الأوضاع. وإحنا شفنا قضية المشروع الأمريكي تاع الشرق الأوسط الجديد راهو في تطبيق وتنفيذ، شفناه من بداية السبعينات. نذكروا أيضا الإخوان لعل الشباب لازم نذكروهم باللي موقف الجزائر كان دائما موقف ثابت، من إفران لتلمسان للواديبو للرباط. نسحبوا إذا كان نطلعوا على الوثائق نشوفوا موقف الجزائر يتغير. من الذي حاد عن الموقف نتاعو؟ هم يجاوبوا على هذا السؤال. بالنسبة للإخوان الصحراويين نقطة واحدة برك، الإخوان الصحراويين وأحرار المغرب. لما كلمت انت سي مصطفى قلت باللي ما زال المغرب تحت السيطرة الفرنسية. لا، هما لانديبوندونس دون لانديبوندونس من 56 ماشي جديدة يعني. ولكن من 56 ماذا حدث؟ أحرار المغرب لم يلقوا السلاح، كملوا معنا ثورة 56 57 58، والإخوة الصحراويين كملوا معنا الكفاح 56 57 58 حتى جابوا لهم التحالف الثلاثي
ايوه الاسباني الفرنسي ونظام المخزن معاهم وسكان الريف ما زال في ذاكرتهم ماذا فعل حسن الثاني في هذه المنطقه. اذا سي مصطفى عندنا شاهد من الشهود نتاع هذاك الكفاح تاع 56 57 58 معنا صحراوي ولد زيوه وهنا مريض. فاذا كان توجهوا له دعوه وتروحوا تزوروه كصحفيين مساندين القضيه الصحراويه، هذه بذاكره شبابنا. الشباب اللي ما يعرفش هذه الفتره هذه لازم يعلم باللي الصحراويين كانوا واقفين معنا من اجل تحرير كل المغرب العربي. شكرا جزيلا سي عبد العزيز. طبعا ما كاينش تفضلي. Oui, je voudrais réagir aux différentes interventions. Quel serait le meilleur que l'on puisse attendre de la réunion du Conseil de sécurité, du prochain réunion? Quel serait le meilleur qu'on pourrait attendre? Et quel serait le pire scénario qui pourrait en ressortir de cette réunion? Je pense avoir mentionné ça. Oui. Moi, je pense que c'est le statu quo. Carrément. C'est ce qui va se passer. Il n'y aurait pas le risque de geler la Minurso, puisque non. D'accord. Ils prennent, les États-Unis vont regarder, les États-Unis, la Russie vont regarder ce qu'il y a autour. Oui. Il ne faut pas compliquer la situation. statu quo يزيد يعاودوها بالك واش يوقع ولا عام ولا 6 شهور. هذا حاجه اخرى ما كان حقوق الانسان ما تكون فيها هذه رصدك نقولها لك دونك يخليوها كيما راهي جامده. D'accord. كريمه. Il y a un micro, le micro s'il vous plaît. Alors, puisqu'il y a un statu quo par rapport au règlement de la question sahraoui, du fait que c'est les grands acteurs, notamment les États-Unis et la France, qui sont en train de mener quelque part les cartes par rapport à ce conflit-là. Donc, qu'est-ce qui fera changer la donne, c'est-à-dire l'acteur principal de la question? C'est quoi les perspectives, y compris par rapport à ses soutiens? Et quand je dis ses soutiens, c'est pas uniquement l'Algérie, parce qu'on a tendance aussi à oublier. C'est des soutiens au niveau de l'Afrique, et pas n'importe aussi quels États. C'est l'Afrique du Sud. Il y a d'autres États aussi, et des pays et des peuples en Amérique latine, et il y a aussi l'opinion européenne qui joue. Et avec les mutations actuelles à travers le monde, on voit aussi l'importance de la reprise de la place et du rôle de l'opinion occidentale dans les politiques des pays occidentaux. Ça, c'est ma première question. Et par rapport à l'Union l'Union maghrébine, je pose la question aussi aux experts, M. Keteb et M. Hiazoubé. C'est-à-dire, on a tendance à parler de l'Union du Maghreb, elle est bloquée parce que le Maroc utilise la carte sahraoui. Elle n'est pas un blocage par rapport à l'Algérie, puisque le problème est clair, il est identifié au niveau de l'ONU. Mais est-ce qu'on n'est pas censé aussi, à travers cette lecture-là, de ne pas dire clairement qu'on ne peut construire une union entre les pays maghrébins quand on a un État qui s'appuie sur une politique coloniale. Parce que si on sera appelé à faire une coopération culturelle, c'est aussi le peuple marocain qui paye le coût de la colonisation de ses responsables au niveau du Sahara occidental. C'est-à-dire, est-ce qu'il n'y a pas lieu de dire clairement que c'est parce qu'il y a un voisin qui mène une politique coloniale, on ne peut pas construire, c'est-à-dire le grand Maghreb. C'est comme l'histoire de l'Union pour la Méditerranée, quand elle a été promue par M. Sarkozy. C'était, bref, un cadre pour contrecarrer l'entrée de la Chine, etc. Mais pour nous, c'était la problématique, parce qu'à travers l'Union pour la Méditerranée, ils allaient, c'est-à-dire ouvrir le tapis rouge pour Israël.
Donc, est-ce qu'il n'y a pas lieu aussi de bousculer un peu certains concepts, c'est-à-dire qu'on a eu tendance à intégrer sans faire attention, et ça devenait d'une façon... Et surtout quand on parle de notre histoire. Moi, personnellement, je ne peux pas concevoir faire des relations avec un État dans sa politique, c'est la colonisation. Et jusqu'à aujourd'hui, d'ailleurs, on n'a pas réglé encore des problèmes avec l'ex-puissance coloniale de l'Algérie. Et comment je vais avoir des relations avec un pays qui, aujourd'hui, il mène une politique coloniale dans la région. Merci à vous. Deux questions aux deux intervenants. Moi, je pourrais vous répondre à... La première, c'est mon point de vue. C'est la première, je l'ai dit aux officiels algériens, وكما قلت لهم الجزائر ولا كانت مريضة وماشي غير يعني مريضة يعني بالنسبة للنظام واش هو الموقف بالنسبة لفرنسا. احنا شفنا هذه المدة كاملة القضية تاع الصحراء ما كانش يعني فهمتي حتى السياسة تاعنا بالنسبة لإفريقيا ما كانتش مليح. هو النظام هذا كان تعمد على العلاقات مع الغرب. دونك في هذه شوية كنا حتى بالنسبة للعلاقة مع فرنسا أنا تعرف أن ندرس العلوم السياسية بس العلاقات الدولية. في العلاقات الدولية كي نعطيك حاجة لازم تعطيني حاجة. فهمتي؟ وإحنا الموقف نتاعنا كان شوية بارد. فهمتي؟ دونك لعبنا يعني جبنا الصين هنا وكذا وكذا بصح العلاقة مع فرنسا كانت تقريبا نفس الشيء. فهمتي؟ بالنسبة للصناعات فهمتي تجيب لي رونو وتجيب لي بول. فهمتي؟ واش راح تمد لي؟ واش هو الموقف نتاعك بالنسبه للقضيه تاعي انا تاع عندي حرب يعني ماشي حرب يعني كونفلي نزاع في الحدود نتاعي وعلى ما انت الموقف نتاعك يعني دير حتى الابستنشن ابستونيفو خلينا احنا فهمت نحلوا المشكل في المنطقه تاعنا. ما عندناش ما نكذبش دوك انا اكاديمي ما جيتش انا مانيش شوف يعني المصلحه تاع الجزائر. في المصلحه تاع الجزائر لازم يكون موقف صنديد. فهمتي؟ هذا ما كان فرنسا تحب اللي واحد اللي تعرف الفرنسي الثقافه نتاعهم ولا تسختيلو ياكلك. هذا هو يعني نقولها لك انا عايش يعني نشتغل مع الفرنساويين لو ما تردش عليه وتسكتوا ما ياكلك. دونك احنا وحتى بالنسبه لافريقيا شوف احنا من 99 في اوت كان هنا تاع الاتحاد الافريقي هنا صومي. فهمتي؟ كنا من بعد صرا يا فيراج رحنا درنا مع هذيك مع سبتمبر 11 سبتمبر في امريكا درنا مباشره الاتحاد الامريكي. امريكا عندها علاقه قويه مع المغرب قويه وعندها دارت الامكانيات. احنا الجزائر ما دارتش امكانيات نتاعها في الولايات المتحده. انا كنت نمشي نشوف السفير نقول يا سيدي السفير وراه اللوبي تاعنا الجزائر عظم الله يبارك ما شاء الله بلاد كيف وعلى ما تحطوش في ديروا اللوبي هام داروا اللوبي واش من 400,000 لوبي صغير زعما باش المغرب يحط يعني انا نشفى كنت نشرتها مره دار برك اد كيف تقول ادفرتايزمنت بيبليسيتي نشر في التايم ماجازين خلص $1 مليون صفحه باش يوري المغرب وكذا. واللوبي نتاعو عنده 3 ولا 4 لوبيين في امريكا. كي تحب يعني باش يعني تكون في السياسه ماذا بيا انه كان رحب هنا باش لان تكلمنا على ذاك انا تكلمت على الموضوع عندي من زمان. احنا ما عندناش حتى في الجزائر ما عندناش في الثقافه تاع اللوبينغ مخصوصين في هذه لوبيين. امريكا ما تنجمش دير سياسه في امريكا ولا ما عندكش لوبي. هذه حاجه معروفه لازم تصرف باش تجيب تروح تأثر على الشيوخ في المجلس تاع في الكونغري الامريكان اكسترا ما عملناش هذا يعني باش لك على السؤال تاعك ما عندناش يعني
لازم السياسه نتاعك لازم تكون دوله قويه. لازم يعني قال انت انا راني مع الصين، راني مع روسيا، راني مع كذا. روسيا نشروا عليها سبحان الله العظيم 6 ملاير دولار سلاح، وفي الموقف نتاعها بارده في. Pourquoi, à votre avis, pourquoi il n'y a pas cette offensive, cette pression de l'Algérie? C'est par stratégie politique ou... ما كاش استراتيجي. سي با كي با استراتيجي. فوالا نخلصك هذا. ميرسي. انا شويه ديريكت. اسمح لي dans le même sens, puisque surtout le dossier, j'aimerais justement باش نفهموا مليح sur le rôle de la diplomatie algérienne, oui. depuis une vingtaine d'années et le rôle de la diplomatie toujours algérienne avant l'offensive. Est-ce que ça a déjà existé en Algérie concernant Sahara Gharbia? سي Ça, j'aimerais bien وي جوستومون قلت لك في 99 انا قلت درنا السومي تاع الاتحاد الافريقي، منظمه الثقه الافريقيه اكسترا جاو سيتي لو بلو غران، جاو 43 رؤساء فهمت. دارت الدبلوماسيه ما بقاش دبلوماسيه تغيرت تاع الجزائر يعني لو دير يعني تقارني واش وقع في السبعينات مثلا وحتى في الثمانينات حتى تحت شادلي على الاقل في البدايه، خاطش من بعد قالوا من بعد 85 وقع فيها براغماتيزم وكذا وكذا، بصح مازال كان موقف فهمت. حتى لما يعني بناء المغرب العربي الاكبر وكذا كان مازال كان موقف وكذا، قال ما يجيك والو من المغرب. داروا العلاقات الدبلوماسيه مع المغرب خاطش كانوا يظنوا باللي يمكن يعني يكون حل في اطار المغرب العربي وكذا وكذا. ما كاش المغرب ما تنجميش. المغرب انا نقولها لك يعني السياسه تاعو ما تغيرت. هو المغرب كمل عنده سياسه كونستانت كيف تقول بالعربي، Constante, oui. ثابته ما تتغيرش. احنا لما تمد يعني اون دون لامبرسيون كنا اون باسكول كيما درنا في 92 في 92 ثاني كانوا يقولوا الجزائر غيرت الموقف. نزار كان دار هذاك قال لهم للصحراويين لوطونوم ويسمى تقريبا هو لوطونومي خلقت معاه. قال لهم يعني المغرب باش ياخذ الصحراء مستحيل وانتم باش تربحوا مستحيل، دونك شوفوا حاجه في الوسط. قالها مش انا اللي نقولها، هذه يعني كاينه في فهمت انت وانا. دونك حتى خلينا نسال عليك ما يسوى ولا مداني، حتى عباسي مداني قال نفس الشيء. استدير يعني حفيظه باش نواجب عليك. صرا تغيير بون كاين قوات يعني صراع بين قوات. الجيش بقى في الموقف نتاعو وبعد فهمتي، لكن السياسه ما بانتش. انا درك انا نمشي، انا كنت مستشار في الاتحاد الافريقي، نمشي لعنده. تعرف شكون اللي دافع صح على قضيه الصحراء؟ افريقيا الجنوبيه، ناميبيا، نيجيريا وكذا. انا لما مشينا في ابوجا في 214 او كان الاخ عمر طالب كان موجود وكذا، حاجه يعني عظيمه يعني. احنا On se contente de soutenir. On se contente de soutenir et on n'a pas سمحوا لي يعني الاخوان الصحراويين هنا. الجزائر عندها سياسه خارجيه لازم توري واش ما تنجمش تقول انا غير راني نساعد الصحراويين، نساعد تقرير المصير. لازم تكون اكتيف. فوالا بلو اون دبلوماسي بلوز اكتيف بلوز اوفنسيف. فهمتي، احنا رانا شغل ما راناش عارفين. وهاد الست سنوات الاخيره كارثه للجزائر. تقريبا هي يعني تقريبا الترمومتر. كانت هناك حراره كبيره يعني في السوتيا، وكان فيها سوتيا اكتيف في اطار الاتحاد الافريقي وغيره. واصيبت السياسه الخارجيه الجزائريه بنوع من البروده والفتوره في السنوات الاخيره. صف هذه سي اون بارونتيز. وين الماروك رياجي قال لك سي اون كاتاستروف. نسموه لا بارونتيز عمامره. لا بارونتيز عمامره. ايه سي بارونتيز، لانه كانت بروده، كانت حراره في وقته.
تفضل. Merci Mustafa. Donc, deux petites précisions. L'une par rapport au Maroc, la deuxième par rapport à l'Algérie. Donc, par rapport au Maroc, l'irrédentisme marocain existe toujours. C'est une constante. Surtout avec la nouvelle constitution qui parle des frontières symboliques. On connaît, nous, en sciences politiques, que les frontières sont une délimitation matérielle entre deux États. Lorsqu'on parle de frontières symboliques, ça c'est autre chose. Donc c'est extensible à souhait. Si le Maroc, tout à fait, si le Maroc remonte dans l'histoire, il peut revendiquer l'Espagne parce qu'elle faisait partie de l'empire almoravide, capitale Marrakech. Il peut revendiquer je sais quoi. Si l'Algérie revendique ce même principe, on remonterait au royaume des Massiles, des Massiciles, etc. Donc arrêtons. Franchement, ça c'est une question ou un point. Le deuxième point concernant l'Algérie maintenant. Je pense que l'inflexion de la position algérienne s'est produite à partir de 2012 à peu près. Les 2 premiers mandats de l'ancien président, il y avait quand même un activisme diplomatique avec comme idée centrale la diversification de partenaires pour ne pas rester dans le tête-à-tête Algérie-France ou un éventuel tête-à-tête Algérie-États-Unis. Donc on diversifie la Chine, la Russie, le Brésil, les BRICS. Donc c'était tout un enrobage. Le problème qui s'est posé, c'est la psychologie de l'ancien chef de l'État, parce qu'on est tombé dans le piège de l'hyperprésidence. Donc l'État c'est moi, la diplomatie c'est moi, donc le curseur c'est moi. Étant malade, on n'avait plus de diplomatie. D'où la parenthèse la Mamra, comme l'a dit si bien Cheikh Abdelazim Djahad. Merci. Merci à tous, on va clôturer. Ah oui, allez-y monsieur. يعطيك الصحة. Très bien. أنا نستسمح الأساتذة والدكاترة يعطيكم الصحة على التدخل. الأخ مصطفى عندي فقط سؤال حتى مع الحضور. كنت مع المستشار السياسي حاليا تبادلنا وجهات نظر بفترات سابقة لأنه قضية الصحراء الغربية يعني تربينا عليها وإحنا في الليسي. خويا مصطفى جوست اون بتيت كيستيون يعني ما نتكلموش على التجارب تاع كل واحد فينا واش عاش في قضية النضال ومساندة القضية الصحراوية. كيفاش تفسر فقط تراجع الحاصل اليوم خاصة في الأوساط الطلابية؟ يعني كحركة تاع الصحفية اليوم بقات مناسباتية اجتماع مجلس الأمن نتلاقاو في حين إذا كنتكلموا على الطرف الآخر ورا شفنا واش صار في إسبانيا في باريس. أنا كنت نقول له الآن اخترقوا حتى الجمعيات بناس لبنانيين جنسيات أخرى يخدم للطرف المغربي لأن السفير حاضر والقنصل حاضر. احنا اليوم هنا في الجزائر الشيء الملاحظ داخل الوطن خاصة ما نتكلمش خارج الوطن كاين تراجع كبير خاصة في الجامعة. يعني ما تنساش كاين أغنيات اللي كانت أيام الاتحاد الوطني الشبيبة الجزائرية من أجل أن يقرر الشعب الصحراوي مصيره بيده ونذكر فيها المغرب الإمبريالية إلى غير ذلك. اليوم أنا السؤال تاعي كذلك لماذا هذا التراجع حتى على مستوى الإذاعة الوطنية مثلا كيسوا لاشين 1 لاشين 2 لاشين 3 عدد الساعات البث. يا أخي علاش ما عنديش 3 ساعات مثلا هبة للشعب الصحراوي على الأقل يوصل صوته كما داروا معنا احنا دايرين مع فلسطين ولكن مع الصحراء الغربية مثلا. يعني هل القضية الآن سياسية بلوكاج صراع عصب علينا أن نتجاوز هذا؟ وين أنا كنت طرحت لك السؤال ربما أنت عندك وجهة نظر في هذا في قضية التراجع. يجب التفكير الآن أنه الصوت يوصل. الحمد لله راه كاين مكتب في بشار كاين مكتب في وهران في قسنطينة تكون كاين تواصل وما تبقاش الأمور مناسباتية فقط. سي تو سكو جي هادي جو فو ريميرسي. كاين بزاف كيما نتكلم على الحركه الطلابيه. الحركه الطلابيه عرفت تراجع كبير. راهي اظن واتمنى ذلك انها في مرحله اعاده تاسيس. هذا اعاده التاسيس نتمناه انه يكون على مرجعيات تاريخيه مرتبطه بالذاكره الطلابيه في النضال الطلابي في الجزائر. الحركة الطلابية لن تأتي من العدم. كانت حركة طلابية قوية جدا في الجزائر. اليونيا الناس كاع تعرفها
وما حدث في بداية السبعينات في الصراع مع السلطة، لأنها كانت يعني عندها انكاب، كان عندها مطالب، كانت في النضال الطلاب سانسكريفي دون لي لوت ستوديونال مونديال. الموفمون ليسيان كان موجود من قبل، حتى يعني اطارات الثوره ابتداء من نداء جبهه التحرير الوطني لي ليسيان كانوا اكثر، لان بحكم كانوا اكثر ثاني في الثانويات، بالتالي هذا التقليد كان موجود الى غايه مرحله معينه من حركه سياسيه معينه تم التشجيع نتاعها في الاوساط الطلابيه، سيطرت على الفضاءات اللي كانت موجوده وكسرت كل النضالات اللي كانت موجوده وعرات يعني الحرم الجامعي وخلاته يعني ما يلعبش الدور تاعو افونغارديس، يعني طلائعي في النضالات. حتى في الحراك اليوم انا نشوفوا باللي الدور الطلائعي تاع الجامعه موجود. لما لو موفمون سي سوفلي نشوفوا باللي الطلبه هما اللي يخرجوا بايام الاسبوع وهما اللي يعطوا زخم جديد. يعني الحركات الطلابيه تبقى هي الطلائعيه في كل الحركات المطلبيه، وبالتالي نقول باللي اليوم راهي في اعاده التاسيس، ونتمنى انها تؤسس بمرجعيه، والمرجعيه موجوده، لان النضال الطلابي في الجزائر ماهوش يتيم، عنده زخم تاريخي قوي، عنده مبادئ، عنده مكاسب، عنده تحصيل، وبالتالي يتم يعني سانسبيري دو كلي ان كونتينيتي، وبالتالي لما يكون ان كونتينيتي تكون قضايا التحرر هذه موجوده، لانه الحركه الطلابيه نابعه من حركه التحرر الجزائريه في الاصل. هذه اولا. ثانيا فيما يخص الاعلام والقضيه الصحراويه، حقيقه ما قلت انا شهدت في المرحله الاخيره تراجع في الصوت الصحراوي في المنابر الاعلاميه الجزائريه، كان قوي بكثير، يعني الى غايه مرحله 2012 2010 2011 12 كان فيها تراجع. وهذا التراجع مشى مع بروده كذلك شاهدناه في الدبلوماسيه الجزائريه، وراه فسرها احسن مني الدكتور يحيى الزبير. نتمنى انه الشبكه تاعنا اللي راك عضو فيها، نتمنى انه نزيد نبذل مجهود باش نعاود نسترجع المساله هذه، وتكون عندها ان فيزيبيليتي دون لي ميديا الجيريان، وتبقى ان كونستانت، تكون ان كونستانت. فوالا. عندي سؤال وتعليق. انت تقول انا نشوف كان يكونوا رسالات على الصحراء الغربيه من الطلاب الجزائريين في الجامعات. نحلف لكم اليوم تعرف شكون اللي راه يطلب لي الدراسات نتاعي على الصحراء؟ المغاربه. راهم يجوني ويشكروا، ماشي يعني فهمتني. يعني شكون اللي ينجم يشجع الطلاب الجزائريين باش يبحثوا؟ مش انا خايف، عندي واش خايف باللي يمكن الشباب يعني الطلاب يديروا اللي ينسخوا القضيه الصحراويه مع النظام، يقول لك هذه قضيه نظام. لا قلت لك خايف، يعني مش ما نقولش بلي هذا هو الواقع، لكن لازم واحد اللي يشجع الطلاب. كاين هذو اليونيفرسيتي ديتي، انا عمري ما جيت بصح قالوا لي لازم يوروا بلي بحث، يعني حتى مش باش ياخذ موقف يعني مع الصحراوي، لكن يبحث عن القضيه. نجاوبك في هذا النقطه. تفضل ماذا بك. انا عندك الحق، سورتو في الميليو تاع لي زانتيليكتويال ماشي كامل، مي يلصقوا التضامن مع الشعب الصحراوي مع النظام الجزائري. Maintenant, c'est très bien. Il y a eu beaucoup d'éclairage. C'est juste une question d'information. Sinon, dommage qu'il n'y ait pas beaucoup de presse, de journalistes. C'est rassurant là-dessus. Mais dans le milieu intellectuel, il y a beaucoup d'intime politique. Donc, heureusement, mais merci beaucoup. Merci à M. Aït Mohob et au réseau des journalistes solidaires avec le peuple sahraoui pour cette initiative. J'espère qu'elle sera encore plus... Merci aux experts qui nous ont fait des éclairages très intéressants. Merci à vous tous. Au revoir.